ڪيرائي وڌو. سائين ٻلو اسان ڏٺو ئي ڪونه. سائين ٻلو مان کوکي جي هيٺان پوري آيو آهيان. پهرين ٻلي کي ڪڍو ڪٿي مري نه پوي. اڙي پوء جلدي ڪريو ٻلي کي ٻاهر ڪڍو ۽ هن چور کي هن کوکي ۾ بند ڪري ڪوڪن سان قابو ڪريوس. بابا سائين مون کي بخش ڪيو مون تي رحم ڪيو. بخش ڪيو بخش ڪيو. اڙي توکي بخش ڪندو اسومل جنهن جي دڪان ۾ تون چوري جي نيت سان وئين. ڪيئن اسومل؟ ڀوتار مالڪ آهيو جيڪا توهان جي مرضي سائين. منهنجي هڪڙي مرضي ته اها آهي ته ايس ايڇ او کي فون ڪري ڪرايانس لاڪ اپ. سائين اها ته ٿي هڪڙي مرضي، ٻي اوهان جي ڪهڙي مرضي آهي؟ ٻي مرضي اها آهي ته تون ديواني دڪان تي اڌ مزدوري تي حمالي ڪندين 6 مهينا. هاڻ تنهنجي مرضي، وڻي ته 6 مهينا ٽيپ ڪاٽ، وڻي ته 6 مهينا ديواني جي دڪان تي حمالي ڪر. بابا سائين نظر ثاني ڪيو، رحم ڪيو، رحم ڪيو، هٿ ٻڌا. جمعه خان. جي سرڪار. لٺيون مٺيون آهن؟ لٺيون صفا گنج سائين. پئسو ڏوڪڙ؟ صفا گنج. شمن، لٺين کائڻ جو ڪچو ۽ پڪو؟ بابا سائين سهڻي جي گهڙي وانگر صفا ڪچو آهيان. چڱو هاڻي هيئن ڪريوس، ڪاري گڏهه تي چاڙهي پٺيرو ويهاري گهٽين ۾ گهمايوس ۽ هڪڙي چوڪ تي بيهاري چوري ۽ چور جي عنوان تي تقرير ڪرايوس. سائين مون کي ڪارو رنگ ڀڻوس. نه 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 نه. ڏاڏو نور خان چوندو هو ته انسان جي صورت کي نه بگاڙجي، ان جو احترام ڪجي. سائين پوء ڪارو گڏهه ته ڳوٺ ۾ آهي ئي ڪونه. اڙي بابا اڇو ته هوندو. اڇو گڏهه سائين مون وٽ آهي. ته پوء ان کي خضاب هڻي ڪارو ڪريوس، چاڙهيوس ان تي، گهمايوس کٽيون. بابا سائين، بابا سائين حمالي واري سزا ڪافي آهي. اڙي بابا اها ته آهي ئي آهي، اها ته توکي 6 مهينا حمالي ڪرڻي آهي. پر گڏهه تي چڙهي گهٽيون به گهمندين پٽ. سائين سائين هڪڙو عرض ڪيان سائين ڪارو رنگ نه ٻيو ڪهڙو به منهنجي منهن تي رنگ ڪيو ته جيئن ماڻهو ته نه سڃاڻن بابا. ڀوتار منهنجو هڪڙو عرض آ. چئو. ڀوتار هڪڙي ڳالهه چور جي به مڃو. اها ڪهڙي؟ اها اها آهي ته ڪارو رنگ نه. سرڪس ۾ جيڪي مشڪرا رنگ هڻندا نه منهن تي، اهو منهن تي يار جاڙا خان، تنهنجي ڳالهه ڪيئن موٽايان؟ بس فيصلو ٿي ويو، بس اڄ شام جو ئي سرڪس نڪرندو. پر هاڻ تسو. اڙي هيڏانهن هيڏانهن هيڏانهن. ڇڏيو مون کي، بابا سائين گهرايو آ. جي بابا سائين، جي جي. ويهي رهو. ڪاري گڏهه تي چاڙهي هن کي گهمائجي. هي سڌرندا؟ هي لوفر ڪڏهن ڪونه سڌرندا. جمعا خان. جي صاحب جي. جمعا خان. حڪم حڪم ڀوتار. اڙي بابا هي موچڙن سان سڌرندا، لٺين سان سڌرندا. کڻو لٺيون. بلڪل ڀوتار. هيڏانهن ڪر جمعا خان. هيڏانهن ڪر. پر ترسو. جمعا خان پهرين ميوزڪ. ها سائين، شروع ٿي وئي، شروع ٿي وئي. هلو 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 ميوزڪ بند ڪر. اڙي هڪڙي لٺ ڏيو آسومل کي. ڄڻ تون وٺ آسومل، وٺ لٺ. ڏڪين ٿو. تنهنجي چوري ڪئي اٿس نه، تون هڻيس لٺ. پوء ته سڌرندو. لٺون هڻيس، لٺون. ها هڻيس، هڻيس نه. اچي ٿي سائين، متان رت نڪري سائين. سدائين ته توهان به گڏ ڪونه هوندو نه سائين، هر ڪا گڙٻڙ ڪري ته پوء سائين ڏچي ۾ وجهي ڇڏيندو مون غريب کي سائين. اٿي اٿي اٿي. جمعه خان هيء مار پاڻ کي گهڻي ۾ پئي؟ سائين منهنجي خيال مطابق 2000 پڪا. جاڻا خان مار مهانگي ته ڪانه پئي؟ نه ڀوتار بلڪل 2 هزارن جي آ. پوء ڏيوس 2000. هيڏي وٺ، هيڏي وٺ ڪر. هل وٺ. هل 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 اچي ٿو باٺو هل. جلدي وڃ جلدي وڃ هل. ابي بي رابي. هاڻ واعدو ڪر ڪڏهن چوري نه ڪندين. نه سائين نه جتو پڪ؟ ڪڏهن چوري نه ڪندس. ها؟ هاشم معاف ڪر سائين معاف. آسومل تو به معاف ڪيس. ها سائين مون معاف ڪيومانس. هلو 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 توهان هلو هلو، هلو، هلو. هلو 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 آسومل تون به هل هاڻ. بهتر ماشي. توهان منهنجو وريو معاف به ڪريو. هلو هلو. خان حڪم. خوشبو گنج گنگار خوشبو گنج صدقي.